صاحب۔ جی میں۔ صدقے، صدقے۔ Subscribe my YouTube channel. Press the bell icon, select all for more videos. میں تاں ویڈیو پہ کراں۔ اللہ سردار صاحب، تساں اے ݙسیسو، جیڑھے تہاݙے ولاگ ݙکھیندے تے تساں ہر دلہے دی زینت بݨے ہوندے ہو۔ ایندی مین وجہ کیا ہے کہ ہر شادی تساں کیوں ویندے ہو؟ دلہا اپݨی مرضی دا پرنیندے کھڑو یا اوویں دلہے نال کئی حصہ مکا ہے تہاݙا؟ حصہ وی مکا ہویا ہے۔ تے الحمدللہ سئیں، میݙا اے وسیب ہے، میݙا اے بھرا ہے، میݙے ٻال ہے، میݙا علاقہ ہے، میݙا مرݨ، جیوݨ، Press the bell icon, select all for more videos. میں تقریباً کوئی سمجھ جیڑھے ویلے میکوں آئی ہے، سمجھدار تھیاں، میں اوں ݙیہاڑے دا انہاں دا ساݙا ہک گھر ہے علاقے دا، پوری دنیا دے پورے علاقے دے وچ جیڑھا میݙا جتھاں وی شادی تھیوے، غمی تھیوے، میں اچھا سردار صاحب، اے ݙسیسو، ݙو ترے ݙیہاڑے پہلے میں اتھاں علاقے تے وزٹ کیتے، میں دوستیں کوں پچھیا، میں کہ سردار صاحب بالفرض اگر شادی تے نہ آوے تے تساں کیا آہدے ہو؟ آہدن اساں ایں چیز دا سرائیکی چ آہدن تاں پاند گھندوں، بھئی حساب گھندوں کہ سردار صاحب واقعی نہیں آندے تاں اساں کیوں نہیں آئے، ایندی وجہ ݙسے، کیا اے سچ ہے یا ایویں ہی نہ ڈرامہ چلائے؟ بالکل صحیح، اے چھوٹے توں چھوٹا ٻال وی میں کنوں پاند گھندا بھئی تساں کیوں نہیں آئے۔ تے میں اگر کدی چلا وی ونڄاں، کوئی امر مجبوری، تاں میݙا بیٹا ضرور اتھاں ہوندے۔ میݙا اے بیٹا کھڑے، محسن خان کھڑے، میݙے وݙے بھائی ہن حاجی امین خان صاحب۔ اے تاں ساݙا گھر ہے سئیں، اے تاں ساݙا علاقہ ہے، اے تاں ساݙے ٻال ہن۔ اے ساݙیاں خوشیاں، غمیاں سانجھیاں۔ اچھا، ایں تاں پتہ لڳے کہ تساں واقعی ہک خوشی چ حصہ گھندے ہو۔ اے تاں تہاݙی برادری دی شادی ہے، تے تساں کوئی زیادہ پارٹیسپیٹ تھئے ہوسو۔ جی ہا سئیں، الحمدللہ، کل وی تساں ݙٹھا ہوسے، کل وی میری برادری دی شادی ہے اتھاں۔ اے چکر نور والا جیڑھا نا سئیں، اے تمام برادریاں ساݙا ایندے نال رشتہ داریاں۔ میں تھوڑی دیر پہلے اتھاں پڄیاں تے میں انہاں کوں پچھیا کہ تساں ولیمہ کیوں نہیں کرو؟ تے جیڑھے تہاݙے ہن نا گھوٹ، ایں چا تے ݙیہدے کھڑے نے، ساݙا سردار نہیں پڄیا، جے تائیں او نہ آوے ولیمہ نہیں چلدا۔ واقعی ایویں تاں عوام تاں بھکی ٻیٹھی رہسی۔ میں معذرت خواہ۔ شکریہ تساں۔ بہت شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی اللہم آمین۔ اللہ پاک اے نت دیاں خوشیاں۔ الہی آمین۔ ساݙے پورے علاقے دے خوشیاں اے تھیندیاں رہ ونڄن۔ میرا اللہ انہاں دے جوڑے سلامت رکھ، انہاں کوں آباد کر۔ میرا اللہ آمین۔ انہاں کوں حیاتی والے بچے عطا فرما۔ میرا اللہ ساݙے پورے علاقے تے رحم فرما۔ ساݙے خاص کر اے وستی تے کرم رحم فرما۔ میرا اللہ ساݙے علاقے چکر نور والا، حیات ماچھی، جتنا سارے یونین کونسل دے موضع ہن، انہاں تے خاص کرم فرما، سارے ملک تے کرم فرما، سارے علاقے تے کرم فرما۔ میرا اللہ جتھاں جتھاں مسلمان ظلم دا شکار ہن، میرا اللہ انہیں ظالمیں کوں کیفر کردار تک پڄا۔ خاص کر میرا اللہ اے ایران دے جو مسلمان شہید تھیندے پئن، فلسطین اچ تھیندے پئن، میرا اللہ انہاں دی غیبی مدد فرمائے۔ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا احسان تالش۔ امید کرنا اللہ دے فضل و کرم نال سارے بھرا دوست ٹھیک ہوسو۔ ڳالھ ایویں دوستو کہ اڄ ساݙے پیارے بھائی حاجی سلیم صاحب دی شادی ہے، تے شادی دا تہاکوں سارا ماحول ݙکھیندے پئے ہیں، کیونکہ سرائیکی وسیب دی ٻہوں ہی خوبصورت شادی تھیندی پئی ہے۔ تہاکوں ݙکھیندے ہیں کہ سرائیکی لوگ شادی کیویں کریندن، کیا انتظام کریندن۔ Subscribe my YouTube channel. Press the bell icon, select all for more videos.